ها جانو ڇا حال آ؟ طبيعت صحيح آ؟ بس يار توسان ڪيئن ملڻ اچان مهانگي لڳي پيا 250 روپيا پيٽرول جو ليٽر لڳو پيو آ توسان ملڻ ڪيئن اچان يار ڪرايا مهانگا ٿي ويا ڇا ايزي لوڊ موڪلاني يار پئسا آهن ئي ڪونه کيسي ۾ خالي لڳو پيو آ هينئر مهانگي لڳي پيا ڪيڏي ڏس. ها ڪم ٿي ويو منهنجو جگاڙ ٿي ويو مرچو موبائل سامهون اچي پيو توکان ضرور موڪلان ٿو هڪڙو منٽ صبر ڪر او مرچو هو اسان کون عشق مريندا ڍولڻ ولول ويل ڪو قتل ڪريندا او ڍولڻ او اسان کون عشق مريندا اڙي مارو يار جمعو جگاڙي ويٺو آ لڳي ٿو فون تي محبوبا سان پيو ڳالهائي. ڀلي ڳالهائي، ڀلي ڳالهائي. اڙي مون کي سڏ پيو ڪري. اڙي اوئي جمعا اچان پيو، اچان پيو، اچان پيو، آئون اچان پيو. هليا هليا. جگاڙ ٿي ويو منهنجو. السلام عليڪم. ور سلام ڇا حال آ جان خوش آهين طبيعت صحيح آ؟ ٻڌ تنهنجو هڪڙو مان جگاڙ ڳولي آيو آهيان. اڙي سچي؟ سچي. پئسا گهڻا ٿي پئسا کيسي ۾؟ پئسا آهن گهڻا ٻڌاء. نه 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 نه. اڙي تنهنجي بي سي کلي آهي نه؟ 20,000 مليا. ها اهي 20,000 مون کي ڏي تو 1 لک روپيا ڪري ڏيان. نه نه آئون شادي ڪندس ان لاء پئسا گڏ پيو ڪريان. اڙي پوء توکي پئسن جي ضرورت آهي نه توکي آئون جگاڙ ڪري ٿو ڏيان 20,000 روپيا مون کي ڏي توکي لک روپيا ڪري ٿو ڏيان. هي لک ڏس ٿي وڃي نه ته ائين آئون ڪنوارو مري وڃان. يار تون ڪيئن مرندين ڪنوارو توکي آئون ڪري ٿو ڏيان مون تي آئون تنهنجو دوست آهيان مون تي يقين ڪونهي ڇا؟ ها آهي نه؟ ڏيان توکي. آئون توکي جگاڙ ڪري ڏيندس ڀلو پوء شادي ڪجي وڏي ڌامن ڌومن سان. ته ڏس مون کي ٽيم تي ڏجان. ها بلڪل ٽيم تي ڏيندس. ائين مون کي وري. بس شام جو کڻي ٿو اچان. 1 لک روپيا ڪري. هي هي جيڪو ٻٽون آ نه هن ۾ 20,000 آهن. الله بس تون بي خوف ٿي. ڏس مون کي ڏجان. ڏيندس بلڪل. ائين آئون وري ڪنوارو مري وڃان. نه نه منهنجو جگاڙ ٿي ويو. پوء آئون علي علي. ٺيڪ يار هي ته پئسا کڻي ويو پر هاڻي رڳو پئسا ڏي. پئسا جي نه ڏنئي ته آئون ته ڪنوارو مري ويندس.